ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز ۋە ۋەزىيەت توغرىسىدا توختىلىمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 4-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ھازىر تور بەتلىرىدە ئېقىپ يۈرۈۋاتقان بىر سۆز. مەسىلەن، رەئىس شى جىنپىڭ بوشاپ كەتتى. مەسىلەن، رەئىس شى جىنپىڭ پىرېزىدېنت دونالد ترامپقا ئامېرىكىغا بوشاپ، ماقۇل بولۇپ، دېگۈدەك سۆھبەت قۇرايلى دېدى ۋە كېلىشىم ئىمزالايلى دېدى دېگەن گەپ بىر تەرەپتىن تارقىلىپ كېلىۋاتىدۇ. يەنە بىر تەرەپتىن شى جىنپىڭ ۋە شى جىنپىڭ گۇرۇھى ھازىر ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. بار يوق ۋەسلىنى دو تىكمەكچى بولۇۋاتىدۇ. يەنى تەيۋەننى بىرلىككە كەلتۈرمەكچى بولۇۋاتىدۇ. خىلمۇ خىل گەپلەر ئوتتۇرىدا. بۇنىڭدىن بۈگۈنكى يەنە بىر تور بەت فىلىم، ۋىدېئو فىلىمىدە شۇنداق دېيىلدى. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇنىڭدىن كېيىنكى 30 يىل ھەر قانداق ئۆزگىرىشلەردىن مۇستەسنا ياكى ھەر قانداق ئۆزگىرىشلەرنى ئىچىگە ئالغان ئاساستا جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا بۇنىڭدىن كېيىنكى 30 يىل ئىچىدە ھېچقانداق سۆھبەت بولمايدۇ دېيىشىۋاتىدۇ، ۋەتەنداش. مۇشۇنىڭغا قارىغاندا سۆھبەت بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئېنىق ۋە كونكرېتلىققا ئىگە مەسىلەن. بىز باشتا ئېيتىپ كېلىۋاتىمىز سىلەرگە، ۋەتەنداشلىرىم، مۇشۇ 40 نەچچە يىل ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان 45 يىل مابەينىدە ئامېرىكا قوشما شتاتلىرى سۆزلىشىپ كېلىۋاتىدۇ. جۇڭگو بىلەن سۆزلىشىپ، ھەر جەھەتتىن سۆزلىشىپ كېلىۋاتىدۇ. بارلىق ساھەلەر بويىچە سۆزلىشىپ كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. بۇنىڭ پاكىتلىرىنى سىلەرگە تالاي قېتىم قويۇپ بەردۇق. مەسىلەن، خۇ ياۋباڭنىڭ ئالتە سىياسىتى دېگەن ئامېرىكا قوشما شتاتلىرى ياراتقان دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش ئارقىلىق ياراتقان ۋەزىيەت ۋە مۇھىت ئىچىدە ئوتتۇرىغا چىققان ئىش دەپ كەلدۇق. ھازىر ئەمدى مۇشۇ ئىككى خىل پىكىر ئېقىمى ھەر تەرەپتىن كېلىۋاتىدۇ. بىز بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك سۆزلەر بىلەن يەنە سىلەرنى تەمىنلەيمىز، ۋەتەندىشىم. ئاۋۋال بۇنىڭدا سىلەر بۈگۈنكى بولۇۋاتقان گەپ سۆزلەرگە دىققەت قىلىڭلار ئەمدى، ۋەتەنداشلار. نېمە دەيدۇ دېسىڭىز، پارتىيە سېكرېتارى، يەنى بۇ يەردە پارتىيە سېكرېتارى رەئىس شى جىنپىڭ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى تۇيۇقسىز ئۈچ دۆلەتكە زىيارەتكە چىقتى. يەنى مالايشىيا، كامبودژا، ۋيېتنام قاتارلىق دۆلەتلەرگە زىيارەتكە چىقتى. بۇنىڭ ئارقىدىنلا كېلىدىغان بىر جۈملە سۆز نېمە دېيىلدى؟ تەيۋەنگە ھۇجۇم قىلىشقا تەييارلىق قىلىۋاتامدۇ؟ ئەسلى ماۋزۇ مۇنداق ئىدى. بېيجىڭدا خىلمۇ خىل بىرلىككە كەلتۈرۈش شوئارلىرى، لوزۇنكىلىرى كەينى-كەينىدىن چاپلىنىشقا باشلىدى. ئۆتكەندە بىر دېگەن ئىدۇق، بۇ قېتىم يەنە كۆپەيدى ياكى قايتىلاپ كېلىۋاتىدۇ بۇ ئىش دېمەكچى، ۋەتەنداش. ھەر خىلمۇ خىل لوزۇنكىلار ئوتتۇرىغا چىقتى. شى جىنپىڭ شەرقىي جەنۇبىي ئاسىياغا تۇيۇقسىز زىيارەتكە چىقىپ، ئالدى بىلەن ئامېرىكا، فىلىپپىن ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى ياكى ئامېرىكا، فىلىپپىن ئورتاق لىنىيەسى، يەنى دېڭىز يۈزى چېگرا لىنىيەلىرىدىكى ئورتاق لىنىيەنى ھەم شۇنىڭ بىلەن بىللە ئامېرىكا، فىلىپپىن مۇناسىۋىتىدىن يول ئاچماقچى بولغان ئىدى، مەغلۇپ بولدى دەيدۇ، ۋەتەندىشىم. نەتىجە قازىنالمىدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئىقتىساد ئىستراتېگىيەلىك سىياسىتىنى يولغا قويدى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 4-ئاينىڭ 14-كۈنى. يۇتۇپ ۋەتەنداش، يەنە بىر خەۋەر دەيلى، جىددىي خەۋەر. مەسىلەن، ئامېرىكا جامائەت پىكىر تەييارلاش قۇۋۋىتى قايسى توغرىدا؟ مەسىلەن، تەيۋەن توغرىسىدا جامائەت پىكىر توپلاشقا باشلىدى. يەنى تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش، بەلكى ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەننى دۆلەت دەپ ئېتىراپ قىلىشتىن ئىبارەت مۇشۇنداق مەتبۇئات قىزغىنلىقى بىلەن ئىدېئولوگىيەلىك ئويغىنىش ياكى ئىدېئولوگىيەلىك قىزغىنلىقنى بىرلەشتۈردى، دېدى. ئامېرىكا مۇشۇ يىل ئىچىدە قانۇن تۇرغۇزۇش ئارقىلىق تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش ئۈچۈن توسقۇنلۇق قىلىدىغان كۈچلەرنى تۈگەتمەكچى بولدى، دەيدۇ. ئامېرىكا ئاقساراي بۈگۈن ئېنىق قىلىپ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلەشمىدى. چۈنكى يېقىندىن بېرى يەنە ئوتتۇرىغا چىققان گەپلەر نېمە دېسىڭىز، پىرېزىدېنت دونالد ترامپ ئامېرىكا قوشما شتاتلىرى تېلېفون بېرىپ، رەئىس شى جىنپىڭ بىلەن سۆزلىشىپتۇ. بۇ گەپ بىر ئوتتۇرىغا چىقتى. تۈنۈگۈن بىز سىلەرگە ئىزاھات بەردۇق. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ تاموژنا بېجىنىڭ بەزى تارماقلىرىدىن، مەسىلەن، جۇڭگونىڭ بەزى تاۋار ماللىرىغا قويغان تاموژنا بېجىدىن ۋاز كېچىپتۇ. بۈگۈن بۇلارنىڭ ھەممىسى يالغان بولۇپ چىقتى، ۋەتەنداش. مانا ھازىر بۇ يەردە دېيىلىۋاتىدۇكى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ رەئىس شى جىنپىڭغا تېلېفون بەرگىنى يالغان. تۈنۈگۈنكى تاموژنا بېجىدىن ۋاز كەچتى بەزى خىتاينىڭ تاۋار ماللىرىغا دېگەن گەپ، دېگەن نېمىگە مەن ئۆزۈمنىڭ ئىزاھاتىنى بەرگەنتىم. ھازىر بۇ توغرىدا كېلىۋاتقان خەۋەر، بۇمۇ يالغان دەپ چىقىپتۇ، مەسىلەن، ۋەتەنداش. دېمەك، ھازىر تور بېتىدە ئىككى خىل، يەنى ئىدېئولوگىيەلىك پىكىر، جۇڭگونىڭ مەيدانىدا تۇرۇپ سۆزلەيدىغان ئىدېئولوگىيەلىك پىكىر، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مەيدانىدا تۇرۇپ سۆزلەيدىغان سىياسەت خاراكتېرلىك پىكىرلەر گىرەلىشىپ، مۇشۇنداق كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلەشكىنى يوق. لاۋرنېس، تىۋىتتېر، 4-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇب. جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىنىڭ زايومىنى سېتىۋېتىدىغان بولسا، ئاۋۋال ئۆزىنى جاراھەتلەندۈرىدۇ. بۇ توغرا ئەمدى. مۇشۇ ئامېرىكىنىڭ زايومىنى جۇڭگو سېتىۋېتىدۇ، جۇڭگو ئامېرىكىدىن دۆلەت زايومى سېتىۋالىدۇ دېگەن مۇشۇ ماۋزۇنى مەن تازا تولۇق چۈشەنمەيمەن، ۋەتەنداش. ئەمدى بۇ زايوم قايسى شەكىللىك زايوم، جۇڭگو قانداق سېتىۋالىدۇ، ئۇنى بىلگىلى بولمايدۇ. يېقىندىن بېرى جۇڭگو بۇ زايومنى سېتىۋەتتى، بازارغا چىقاردى دەيدۇ. بۇ يەردە ھازىر ئۇنداق قىلسا ئۆزىنى جاراھەتلەندۈرىدۇ دەيدۇ. يەنە بىر خەۋەردە ھازىر كۆرۈپ قالدىمكى، نېمە دەيدۇ دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرىدا پاي چەك بازىرىدا باھا چۈشۈپ كەتكەنلىكى يالغان. مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىدىن سېتىۋالغان دۆلەت زايومىنى يەنە سېتىپ بازارغا چىقارغانلىقى يالغان. مۇشۇنداق ئۈچ يالغاننى ئوتتۇرىغا ئاپتۇ. ئۇنىڭدىنمۇ سىز كۆرۈپلا ھەيران قالىسىز بۇنىڭغا ئەمدى. ھازىر بۇ يەردە نېمە دەيدۇ؟ ئەگەر بۇ دۆلەت زايومىنى خىتاي سېتىپ ئېلىپ، بۈگۈن يەنە بازارغا سېتىشقا چىقىرىدىغان بولسا، ئاۋۋال ئۆزى جاراھەتلىنىدۇ دەيدۇ. ئامېرىكادا ئېلىپ بېرىلغان ئەل رايىنى سىناش نېمىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ؟ ھەر قايسى دۆلەتلەر ئامېرىكىنىڭ كەينىدە تۇرۇپ، جۇڭگونىڭ تۆكمە قىلىپ سېتىشىغا ئۆزىنىڭ تاۋار ماللىرىنى تۆكمە قىلىپ سېتىش ئارقىلىق جاۋاب قايتۇردى. مەسىلەن، مەيلى ياۋروپا مەملىكەتلىرى، مەيلى ئافرىقا مەملىكەتلىرى، ھازىر خەرىتىنى كۆرۈۋاتىسىز. تور بەتلەردىكى قىزىل، قىپقىزىل دۇنيا. بۇ دۇنيانىڭ ھەممىسىگە جۇڭگو سودا سېتىق بىلەن يېتىپ بارغان دۇنيالار. دۇنيانىڭ مال تاۋار بۇيۇملىرى ئېكسپورت بىلەن يېتىپ بارغان دۇنيالار. پۈتۈن دۇنيانى ئىگىلىگەندەك. ئەمدى ھازىر نېمە دەيدۇ؟ ھەممىسى بۇ دۆلەتلەرنىڭ ئامېرىكىنىڭ كەينىگە ئۆتۈپ، جۇڭگو ئۆزىنىڭ تاۋار ماللىرىنى مۇشۇ دۆلەتلەردە قانداق تۆكمە قىلىپ ساتقان بولسا، ئەمدى بۇ دۆلەتلەر ئۆزىنىڭ تاۋار ماللىرىنى جۇڭگوغا ئېكسپورت قىلىپ، شۇنداق تۆكمە قىلىپ سېتىپ، ئۆچ ئېلىشقا باشلىدى، دەيدۇ ۋەتەنداش. بۇنىڭدىن كېيىنكى 30 يىل ئىچىدە باشلىدۇققۇ، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ھېچقانداق سۆھبەت ئېلىپ بېرىلمايدۇ. ئاخبارات يەشمىسى، 4-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. ئەمدى ئامېرىكىدا ئەل رايىنى سىناشتا، بۇ توغرىدا باشقا، ئەل رايىنى سىناش دەپ پىكىر ئوتتۇرىغا قويۇپ، ئۇنىڭ ئورنىغا باشقا بىر گەپ ھېلىقى. مەسىلەن، جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ دېگىنىدەك شۇ سۆزلەر توغرىسىدا كېتىپتۇ. بىراق بۇ يەردە ئامېرىكىدا ئېلىپ بېرىلغان ئەل رايىنى سىناشتا مەندە ساقلانغلىق بىر پارچە خەۋەر بار. ئۇ خەۋەر نېمە دېسىڭىز، ماۋزۇ نېمە دېسىڭىز، چاۋشيەن رىباۋ. چاۋشيەننىڭ گېزىتى. چاۋشيەننىڭ گېزىتىدە دېيىشىچە، بۇ قېتىم ئامېرىكىدا ئېلىپ بېرىلغان ئەل رايىنى سىناشتا پىرېزىدېنت دونالد ترامپنى قوللىغۇچىلارنىڭ ياكى پىرېزىدېنت دونالد ترامپنى ياخشى ئىشلەۋاتىدۇ دەپ قوللىغۇچىلارنىڭ پىرسەنتى 53 پىرسەنتكە يەتتى دەيدۇ. قالتىس گەپ، ئەي ۋەتەنداش، بىر دۆلەت ئەربابى پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ، يەنى شۇ سايلىغان سايلانغۇچىلارنىڭ كۈتكەن يېرىدىن چىقىش بىر دۆلەت ئۈچۈن، بولۇپمۇ ئامېرىكىدەك دېموكراتىك دۆلەت ئۈچۈن يامان قىيىن گەپ. مانا بۈگۈن ئەل رايىنى سىناشتا ئامېرىكىدا پىرېزىدېنت دونالد ترامپ 53 پىرسەنتكە ئېرىشكەن گەپ، ۋەتەنداش. بۇ خەۋەر كىمنىڭكى؟ ئاخبارات يەشمىسى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەجەللىك تەھدىتىگە قارشى ئەھلى ئادالەتلىك يېڭى سودا سىستېمىسى بەرپا قىلىش ئەسلى ماۋزۇ. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭنىڭ قارا نىيىتىنى كۆرۈپ يەتتى. شى جىنپىڭنىڭ قارا نىيىتىنى چۈشىنىپ بولدى. قاتتىق قول بولسا بولىدىكى، ھەرگىز يۇمشاق قول بولمايدۇ. يەنى پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگوغا قاراتقان سىياسىتىدە قاتتىق قول سىياسەت يۈرگۈزسە يۈرگۈزىدىكى، ھەرگىز يۇمشاق قول سىياسەت يۈرگۈزمەيدۇ. چۈنكى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ شى جىنپىڭنىڭ قارا نىيىتىنى بىلىپ بولدى، چۈشىنىپ بولدى. بۇ خۇاشى ئۈچ دۆلەت ھەققىدە قىسسە تور بېتى ئىكەن، بۇ يېڭى تور بېتى دەپ قىلدى، 4-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ئامېرىكىدا جۇڭگولۇقلاردىن چېگرادىن كىرىدىغان بولسا، غەزەپ بىلەن چەكلەشكە باشلىدى. ئامېرىكا تاموژنىسى جۇڭگولۇقلار چېگرادىن كىرىدىغان بولسا، غەزەپ بىلەن چەكلەشكە باشلىدى. تەيۋەنلىكلەر چېگرادىن كىرىدىغان بولسا، قارشى ئېلىپ، يېيىلىپ، ئېچىلىپ تۇرۇپ قارشى ئالدى. بويتاق دوستلار تور بېتى، 4-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ. ئەمدى بۇنىڭ سەۋەبىنىڭ نېمە ئىكەنلىكىنى تاۋانچى ئۆزى بىلمىسە، سىز، بىز بىلمەيمىز، لېكىن ھازىرقى ۋەزىيەتتىن ئېيتقاندا، مەسىلەن، دۆلەت مۇناسىۋىتى ياكى باردا كەلدى مۇناسىۋەتلەر دائىرىسىگە قويسىڭىز، ھازىر جۇڭگو بىلەن، نېمە، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تەيۋەننىڭ مۇناسىۋىتى ئۆرلەۋاتىدۇ، ۋەتەنداش. جۇڭگو بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇناسىۋىتى تۆۋەنلەۋاتىدۇ. بەلكى مۇشۇنداق بىر سىياسەت، مۇشۇنداق بىر ئارقا كۆرۈنۈشكە ئىگە بولۇپ تۇرغاندا، تاموژنىدىن كىرىۋاتقان ئىككى رايون، ئىككى دۆلەت ياكى تەيۋەندىن كىرىۋاتقانلارغا باشقا مۇئامىلە قىلىش، جۇڭگودىن كىرىدىغانلارغا باشقا مۇئامىلە قىلىش، بۇ تەبىئىي بولىدۇ، ۋەتەنداش. ئۇنىڭ ھەيران قالىدىغان ئىشى يوققۇ دەيمەن. پىرېزىدېنت ترامپنىڭ قايمۇقتۇرۇش تاكتىكىسى. يەنى بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئامېرىكانى يەنە قۇدرەتلىك دۆلەتكە ئايلاندۇرۇشنىڭ ئەمەلىي ماھىيىتى جۇڭگونى، جۇڭگو كومپارتىيەسىنى ئاغدۇرۇپ تاشلاشتىن ئىبارەت. بۇ ئەمدى ھۆكۈم شەكىللىك بىر خەۋەر ياكى ۋىدېئو فىلىمدە ئوتتۇرىغا چىققان بىر ھۆكۈم، سىياسىي ھۆكۈم ئىكەن. مەسىلەن، Great America، Making Again Great America. بۇ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سايلام شوئارى ۋە ھازىر شۇ يولدا كۈرەش قىلىۋاتقان بىردىنبىر ماۋزۇ، مۇشۇنىڭ مەقسىتى، مۇددىئا ماھىيىتى دەيدۇ ياپونىيەلىك ئوبزورچى جاڭ سىنجى، جۇڭگو كومپارتىيەسىنى ئاغدۇرۇپ تاشلاش. قوللايمىز. پىرېزىدېنت دونالد ترامپ ھەقىقەتەن شۇنداق ئىش قىلدى، قىلىۋاتىدۇ دەيلى، قوللايمىز. جاڭ سىنجى ئەپەندى، سىزنىڭ بۇ ۋىدېئو فىلىمىڭىزنىمۇ قوللايمىز. ئىنچىكىلەپ چوڭقۇر تەتقىق قىلىۋاتقان ئوبزورچىلارنىڭ بىرى سىز، جاڭ سىنجى ئەپەندى. بۇنداق كۆزىتىشىڭىز ۋە بۇنداق باھا بېرىشىڭىز ۋە بۇنداق ھۆكۈم قىلىش كۈچىڭىزنى ھەم قوللايمىز. بۇ خەۋەر، نېمە بۇ خەۋەر؟ جاڭ سىنجى 4-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ. ئەمدى يەنە بىر خەۋەر، دىققەت، ۋەتەنداش. جۇڭگو ئۇرۇش ھالىتى دەۋرىگە كىردى. مەن تۈنۈگۈنلەردە سىزلەرگە بىر قېتىم سۆزلىدىم مۇشۇنداق بىر پىكىرنى. بۈگۈن بۇ پىكىر يەنە يېتىپ كەلدى. جۇڭگو ئۇرۇش ھالىتى دەۋرىگە كىردى. ئەمەلدارلار بايرام دەم ئېلىش كۈنلىرىنى ئەمەلدىن قالدۇردى. ئىدارە ئورگانلارنىڭ دېرىزىسى ئىشىكىنى تاقىمايدىغان بولدى. شى جىنپىڭ ئاداققىچە كۈرەش قىلىش توغرىسىدا بۇيرۇق چۈشۈردى. ئەينەك ئاخبارات تور، 4-ئاينىڭ 14-كۈنى يوتاپ. مانا بىز باشتا سىلەرگە لېكسىيەدە شۇنداق دېدۇققۇ، بىر خىل ئۇنداق پىكىر، بىر خىل مۇنداق پىكىر. ھازىر جۇڭگو جەمئىيىتى ئۇرۇش دەۋرىگە كىردى. بۇ توغرىدا رەئىس شى جىنپىڭ بۇيرۇق چۈشۈردى، ئاداققىچە كۈرەش قىلىش. بۇ 4-ئاينىڭ 14-كۈنى بۈگۈنكى خەۋەر، ۋەتەندىشىم. جۇڭگو كومپارتىيەسى زور بىر ئۇقتۇرۇش ئېلان قىلىدۇ. بۈگۈن ئەتىنىڭ ئىچىدە. ئۈمىد ساداسى تىۋى، 4-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. كۆردىڭىزمۇ، ھازىر بەش، تۆت تور فىلىم ئىشلىگۈچىلەردە تۆت، بەش خىل پىكىر. بۇ سىز ئۈچۈن ھەم سېلىشتۇرۇشقا، ھەم ئويلىنىشقا، ھەم تەسەۋۋۇر قىلىشقا. سېلىشتۇرۇش جەريانىدا بۇ پىكىرلەرنىڭ قايسى توغرا، قايسى خاتا، تەسەۋۋۇر قىلىش جەريانىدا بۇ پىكىرلەرنىڭ رېئاللىققا كۆرسىتىۋاتقان تەسىرى ۋە سىزگە، بىزگە كۆرسىتىۋاتقان تەسىرى، رېئاللىق دېگەندە مۇناسىۋەتلەر دائىرىسى، مەسىلەن، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى، تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتى، تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتى ۋە بىزدەك دېموكراتىك ئىدىيەدىكى ئادەملەر مۇناسىۋىتى ئوتتۇرىسىدا ئۆزئارا سىڭدىشىش ۋە سىڭدۈشۈش ۋە ئۆزئارا تەسىر كۆرسىتىشنىڭ دەرىجىسى قانچىلىك؟ سىز بۇنى ئويلاپ، تەپەككۇر قىلالايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىمىز.